السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ اے دوستو، اساں کوئی تھوڑی جئی زمین بݨوائی ہے تے اے رقبے دا کم تھیا پئے تے اے موقع تے ایں ٹائم بلڈوزر ہی کھڑا ہے۔ تے اساں اتھے آئے ہیں تے اساں آکھیا دوستاں کوں وی جیڑھا نا اے ویڈیو ݙکھا چھوڑوں، زمین کیویں بݨی پئی ہے، کتنی جھکی آئی۔ تے تساں ساݙے نال رہسو، ویڈیو ساݙی پوری ݙیکھسو تے چینل ساݙے کوں سبسکرائب کریسو۔ تے اے اساں تہاکوں جیڑھا نا اے ݙکھیندے پئے ہیں زمین کیویں بݨی پئی ہے۔ تے ٹرالا کھڑا ہے جیندے تے بلڈوزر گھن تے آوݨا ہووے تے گھن تے ونڄݨا ہووے۔ تے ہݨ اساں تھوڑی دیر تک لݙیسوں، تہاکوں او ویڈیو ہی بھیجیسوں۔ تے ہیں ٹرالے دے اتے اساں چا تے آنے ہونے۔ اے سئیں حاجی صاحب ودن بلڈوزر مالک۔ اے بلڈوزر کھڑا ہے سئیں، تے ہݨ تہاکوں اساں زمین ݙکھیسوں جیڑھی اے بݨائی سے، کوئی ایکڑ کھنڈ زمین نکل آئی ہے۔ اے ݙیہدے پئے۔ اے دوستو، ݙیہدے پئے وے، ایویں ہی کھݙا ہئی۔ اے کھݙے دے وچ مٹی پا ݙتی ہے تے باقی جیڑھی زیادہ مٹی آئی ہے، ایں پاسے اتے لا ݙتی سے۔ تے باقی جیڑھی اچی مٹی آئی، اے نال ہی ٹٻی لا ݙتی ہے، اے سامݨے۔ اے ایں پاسے اے ٹٻی لا ݙتی ہے۔ ݙیہدے پئے دوستو، اے مٹی ہیں پاسوں، اے ایویں گھن ڳئے، اے ایں پاسے۔ اے ساری ٹٻی لا کے، تے اے سئیں بلڈوزر کھڑا ہے۔ تے اڄ دی ویڈیو ساݙی پوری تھی ڳئی، انشاءاللہ کل کوں تہاکوں نویں ویڈیو ݙکھیسوں۔ اللہ حافظ۔